اڑے، سائیکل۔ ہمدا ای کو۔ شاں۔ ای سائیکل یکے برتا۔ نو شریں۔ ہلو، ہلو، نثار تو کجا ئے؟ تو چوکا تو اکبر، تو ابرو اکبر ءَ زوری، پدگر ءَ زوری بیائے، منی سائیکل ہمے دمانے انو ما ایکو یکے زرتا شتا۔ بل جلدی بیا، جلدی آؤ، دیر مکن ہچ۔ برو جلدی بیا۔ شر میں اوشتاتگاں بیا، ہمدا لوگا بیا، لوگا آؤ۔ شر۔ کجا برتگی گڑا یار؟ اے وچ لوگ دفا مرچاں دوز گٹ کے بعد یا ود نیست دوز پدا پیدا کن لوگ دفا۔ نثار صاحب۔ ہاں۔ ترا پدگر گون کجا روگا ئے؟ اے شمئے ہمسائے واحد نہیں؟ جی ہو۔ اس سے لوگ دفا سائیکل ہی بتا۔ سائیکل برتا موٹر سائیکل۔ اچھا۔ نوں مارا واجہ پدگر گون کہ موٹر سائیکل پد گاراں جلدی رویں کہ بارے چار نہیں۔ یا ودی و دوزی نیست، انو پدا۔ اے مئے ہمسائے؟ ہم شمئے با ہمسائے نہیں۔ بنے، بنے، ہمراہ بنے، رامنے گڑا۔ مرچی دوز پدا باز واجہ لوگن دفا چیزاں برگاں۔ چال ہے؟ جوڑے ڈاڈے وشے ٹیٹے برابر۔ چال ٹیٹے برابر۔ ہاں۔ پدگر چی واجہ ما آؤ۔ آؤ۔ ای ہم استے ہمسائگاں گوں گون گوں۔ ہاں۔ تو بیا یار منی سائیکل ایشی پدا بچار۔ ای پد درا درا درنیا نا ہما وڑ منی پتا کتم ہما وڑ کہیں آؤ۔ آؤ بیا۔ آؤ۔ ایشا۔ ای وجہ سائیکل پدا آؤ۔ ای مردمان پدا۔ بچار یارو دی تو زانت، وہ صحیح ہے۔ نزاں ہما وڑ منی پتا کتم ہما وڑ کہیں۔ تئی سائیکل چو شتا؟ او، او، شیشی روگاں یو۔ سائیکل سوار نہیں۔ دو کس عبدالواحد؟ دو کس، او، دو کس پدا۔ او، دو کس پدا۔ او، سائیکل منی درات کو درات۔ او۔ سائیکل ارو دی منی در نیات کنا، ما وڑا من کئی منی پتا کتا۔ اچھا، بلے من ہم کمزور۔ ایشا، ایشا، ایشا۔ ایشی، ایشی، چا، ایشی، چا برابری ظاہر ہے، شیشی۔ او۔ یا پپو چبلے پدی۔ او، اے دوزہ مارا ذلیل کتا اشتا۔ ایشی پدا ایشی برابری ظاہر ہے، شیشی، شیشی۔ ایشی۔ اے صاف ظاہر ہے، او۔ بچارے تو زان، تو زان نظام ہما وڑ من کئی نا، ہما وڑ منی پتا کتم ہما وڑ کئی نثار تو گوش دار آؤ۔ آؤ، بالکل۔ آؤ، ہمینگو راو گشی۔ آؤ۔ اینگو سکے پد ظاہر نا۔ ہاں، گو، ہاں، گو ظاہر نا، ادا بلے شر ظاہر ہے۔ ادا واجہ، ادا بچار۔ آؤ۔ دگہ وڑ کپاں تے پد بچارے۔ آؤ۔ ہاں، دا چوٹ، چوٹ یا پپو کی، یا چوٹی پدی۔ آؤ۔ ہمیشہ آؤ۔ یہ چوٹی پدی آؤ۔ ہاں، پپو کی۔ ہاں۔ کمزور ہیں، چم کمزور ہیں۔ تو بگوشی آؤ، تو بگوشی۔ ہاں، زانے میں گوشان کو بولے، ہاں، چم تو کمزور ہیں، مرچا کمو۔ ہاں، تو اگر نزانے نا، ہاں۔ گڑا ہما وڑ من کئی گڑا، ہما وڑ منی پتا کتم ہما وڑ کئی ہوں۔ مطلب پتا حال، ہاں۔ کیا وجہ ہاں۔ ہاں۔ شر منا پتا جلدی حال بدے ہو۔ بس شر۔ شر وجہ۔ شر وجہ، برے تر رسینے بے۔ بس ما رواں۔ ما رواں عبدالواحد ہمراہ بے۔ ہاں۔ گڑا واجہ پدا مارا حال بدے۔ عبدالواحد۔ ہاں، من حال بدے، یار، ودی نزانے من حال دے آؤ۔ گڑا من بزانی منی کار بزان، ہما وڑا منی پتا کتم ہما وڑ کہیں۔ واجہ پد کے رات کنی پدے چارتا، اوشی سمجھے، سمجھا کے تل پدا حال احوال کا۔ من حال داں گڑا پدا۔ منو اکبر روے کہ مارا تو برے چائے وری نندنے۔ بس دیوانے کنے۔ مارا روگی دے کار مارا استی۔ ہاں۔ ہم تی پون ہم چیک مچار پد گرا بیاریں۔ ہاں۔ دگہ کار چیزی استی مارا پدا پون بکن انشاءاللہ۔ بس سر سلامتی، اللہ سلامت بکن۔ پریشان مبو انشاءاللہ۔ اناں ما پریشان نہ، ما ہچ پریشان نہ، ہما وڑ منی پتا کتم ہما وڑ کہیں۔ آؤ، ہچ پریشان بو، ما ہچ پریشان۔ برے شما چائے بورے نا۔ ہاں۔ آؤ، شر۔ اناں نثار جان ما ہچ پریشان نہ، اے گپ واسطہ آؤ۔ ما ہما وڑ کہ منی پتا کتا۔ بلو کم من تو دیم سیاہ کو تی۔ آہو۔ شبر مسئلہ بھورت مرو شر رہے۔ شی مارش سک پریشان تو یہ سک رگا یا ہو۔ گوشی کہ منی پتا ما ور کو تی پتا چیک تو شیگا۔ ہاں، حیران شمی مارا پریشان۔ گرم ہے شر۔ سائیکل دین تو شما پی لوٹیں۔ او شی وڑ پیما چی پتا وار چی کتا؟ بلائیں، یہ اپنے ہمیں گپ گپتو داشتا کہ پتا ہم چو کتا۔ ایشی پتا بر چی کتا، مرد بر پاٹو پاٹو کتا، دوز موز کم بتا۔ سک گور لگایا۔ برے ما پی لوٹ سائیکل تھی نہیں۔ دیگه راہ نہیں۔ ما گرا کے مارتے بتروستی فائدہ نہیں۔ ہاں۔ سلام علیکم عبدالواحد۔ والسلام۔ ڈڈ وشے، ٹیٹے برابر چال، ٹیٹے برابر طبیعت وشے۔ بھائی حال ہم دے خیر وشے۔ حال خیر، عبدالواحد ما دگر کار اتکگیں۔ بگوش۔ گپی ما رستے۔ ہاں، بگوش۔ گپ ایشی کہ دوستی ما ہیں۔ دوستی سائیکل تے ما برت، ما مجبور سائیکل تے ما بو۔ نو سائیکل؟ جی ہو۔ یار بھائی، تو چی بگوشیں ترا، تو سائیکل انچو بلوٹ ما ترا داتگا یار، تو۔ غلطی بی، انسان دست غلطی بی نا۔ مجبور تے ادا، ادا۔ شرمندہ دیم تے گا۔ مگہ مت سائیکل شپے ٹیم بیارتے حوالہ بکتے دست بدینے کہ کس مار مگندی پتہ نا۔ سائیکل دین چی کنے یار، شما پدا انچیں کارے کتا یار، ما مجبور تے نا۔ تو سائیکل انچو بلوٹ تے حقیقت ما ترا داتگا بھائی، تو من لوگ دپے سائیکل چست مکتے مبرتے۔ خیر مسئلہ نہیں، تو کہ اتکے من لوگا پترتگا نو چی بکنے ترا۔ نو ما گپ اش کہ تو گپا تے پدگر کر کہ ما اچنی پتا وقت ما ہما اور کہ تو یہ چی دل مان کہ ما بزانے چیزا۔ کجا گپا؟ ہما گپا واجہ تو ہما ٹیم گوشتگا کہ من پدگر اتکتاں۔ تو گوشتگا کہ منی پتا ہما وڑ کتا، ما ہما وڑ کن۔ یہ ہمیں گپ مسئلہ ہمارا۔ آ، من پتا وڑے کتا۔ من دیگہ ہما وڑ کتا کن چی مجبور۔ چی کتا کی چی؟ من پتا دگہ ہچ نہ کتا، من پتا سائیکل گار بو، من پتا شو دگہ شور ما دگہ نوکے سائیکلی زو۔ ما ہمے وڑ کتگا دگہ سائیکلی زورتگا، ما چی کتگا دگہ؟ شر، شر مت سائیکل کار شپا۔ بس شر مشکل نہیں، بیار سائیکل رسے نے۔ شر۔ سائیکل کار شپا دگہ۔ شر، شر۔ بس ٹھیک ہے، شر۔ شر۔ من گوشت چہ پتا بارے چی کتا؟ ما وانچو حیران تو نوکو توک بوتگا۔ من گوشت بارے پتا مرد پاٹو پاٹو کتا بازار بار دار کتگا۔ یہ گپ واسطہ سربت تو برے دینے، برے دی، برے، بدے۔ گار بوتی، برے۔ برے۔ سائیکل دست شو پدا۔ ایشاں چو بی منی ہمے گپ ءِ سرا سائیکل آورتا۔ منا چی؟ منا وتی سائیکل رسے۔ وازانو۔ پاٹو پاٹو برے کتگاں۔ نو اڑے ہمے تئی گپ چے وڑا بوشنے کجا اسٹائل اصلا نا۔ چی پتا پر چی کتا؟ تو نا یک در چہ پیدر کندگ کی نوری۔ پتا مردم پاٹو پاٹو کتگا بازار بار تار کتگا۔ او بھیا، پتا گندی پتا را۔ توک بوتگا۔ ما گفت بار پتا مردم پاٹو پاٹو کتگا بازار بار تار کتگا بلا کندی اڑے۔ آڑے۔